ہاں سر۔ ہاں شہزاد۔ جی صاحب۔ من ترا گو تو سمجھتے نا؟ ہاں سر۔ ہاں۔ بس تو برو نوں۔ صحیح سر۔ نہ سلامی نہ دعائے، چکارا بھی تو تمیز سوچ نہ داتا۔ ارے گنگے وا یار۔ چی مردے؟ چی مسئلہ ہے؟ گنگائے دا علاج نبی، آدھا۔ تو کیڑے بٹ جوڑ کتا۔ یکی تو پہلا چی گنگے، پدا بٹ جوڑ کتا۔ ابے۔ تو برو دا پار بیتی ہے چی بیتی۔ پیسہ من آرام ہے، پیسہ من ندیرا، برو دوائی ندی۔ برو، برو۔ 300 بدے، 300۔ Oh no! 300 بدے، 300۔ وتی زراں ندی، ادا دوا دارو زراں۔ وت گنگے مارا پورے کو ارمانی لو ڈاکٹر کرا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ بیا۔ چی مسئلہ ہے بھائی؟ او ڈاکٹر صاحب، تو شر گوشے۔ نا، منی ہچ دل نئے۔ کدی ہشت پراٹا یا دو ڈی سوجی کا، باقی چیز تو ٹیلگا وری۔ تو منی دلا گوشا گران ہے۔ ہشت پراٹا تو وارتا، انگا تو شدی کے۔ نہ، نہ، تکلیف مکن، تکلیف مکن۔ ناشتہ ملوٹیں۔ من سوبی من سئے کوپ چاہ وارتا۔ 10، 12 ڈب روٹی وارتا، سئے چار پکڑی مزنیں مزنیں ہیک وارتا۔ ملوٹیں، تکلیف مکن۔ اب بھائی، لاپ 8 کلو والا دیگے۔ گندگا یہ موک کننگو ابرے۔ یہ مگر ڈاکٹر نہیں، یہ بابا ہی بھائی۔ چی مسئلہ ہے؟ سر درد ہے، لاپ درد ہے؟ نہ، نہ، اللہ شکر ہے۔ جیسے مردم درو جوڑا، وشاں، ڈڈاں۔ ماشاءاللہ، ایران چی بھی 8، 10 پاک نہ آتا۔ چوری مریض آ، یقین کنے۔ یقین کر رے۔ یقین کنے، ما ہمیں کا نہ واسطہ چی بگوشی۔ تا، اے تئی طبیعت درستائی، تو نائے پاتے تک رستگے۔ آ، شر، شر، مزانی، مزانی، اینو ڈاکٹرانی روچ ہے، نو مارا مجبوری ہے، بگیتا مارتگے نا۔ ارے شر، یہ شما دوست نہ کرے مردمارا، شما ڈاکٹر روچ نے، مردمارا چی تکلیف ہے، شما چی گوشے، شما گسا رسے، ایرانا رسے، کہ مردم شریعت جست کرے جہندم بے۔ ارے من گوشاں گراں، گوشاں۔ سرپد بوتے۔ ترا وتارا ریٹے، تو ورگے دمبا کپتگے۔ انیگا ترا علاج نہ بی۔ پدا بھی ما ترا دوا دارو لکھی دیاں، فارمیسی چی بچکے را چی زیرے۔ صحیح ہے؟ شبدو، اودا بچک نشتا، ہمائی کرا برو۔ ہمیشی ایر کن۔ پیسہ مدے، پیسہ نہ لوٹی، بس برو، دعا کن۔ من چی دعا کنی؟ شما ڈاکٹر ہے، روچ نے، ظاہر ہمیں تو سر ہمیں شرما کی شما پیسہ بھی نہ گرے مردمانی کرا۔ دوبارہ چی لکھ دے تو میں شما پوری ممی گری۔ اگر شما پوری ممی گری، گڑا ذمہ دار کئے؟ ہمارے تو اچھو نورے روچے اشت پراٹا تو ورے میرے۔ برے ہمارے، برے۔ برے، برے۔ تنگ کتا ایسا یار۔ یکی گنگے، یکی کرے۔ بزو بچے شریعہ بچارے۔ اڑے، تو کمو کے دوا لکھتا داتگے۔ صرف 200 روپیہ کا۔ ہاں، شریں چیزے بھائی، یہ ثواب کارے۔ شما بغیر ذرہ جو سے کار کرے، ماشاءاللہ، شما ڈاکٹر بھی چاری، شما بھی انچو درمان انچو مفت دیتا، مردمارا بھائی شریں چیزے بھی۔ اڑے زر بدے زر، گڑا ترا دارو ملا۔ نا، نا، بابا، نا، ما ماوا نہ وری، ہمیں چیز ما گند کچرا نہ وری۔ او، ہمیں چیز ما نہ وری۔ او۔ اڑے شوم کرے میں سرا پک۔ بابا، پیسہ بدے، 200 روپی دوا دارو انچو نہ ملی۔ اڑے ڈاکٹر ہم دوا منا بکتا چار۔ نو شما ادا نشی پہ زر واسطے، زر بدے، زر بدے۔ ادا مفتا دارو دوا نہ ملی۔ ہرچی کنگی برو۔ ہنو متی سوجا کنی۔ ما ڈاکٹر کرا رہی۔ ہاں مصیبت، پدا تے تو۔ ارے، نوری چایا، وتی سرا چایا۔ او شمنے دار منی زر نے۔ دوا دارو مفتا نیایا نا، آئینے زرا ما بدے، ہرچی مفت لوٹی شمارا۔ صبح سرا پراٹے پیسے ہیں، کجا چکا؟ میرے ابا 200 روپے سوچی۔ ہاں، شر، شر، ما دئی نے، دئی نے۔ سرا سوتاڑے شمے 200 روپی۔ اما، سو چمشیارا ترا گونے، ای بلے لاپے گونے کر رے، پراٹا وا، ڈبروٹی وا، 200 روپی دوائی نیستے کر رے۔ منی پیسہ چیا مشے پسو چاہتے تھی ہمیں 15 ماہ۔ No, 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 no. تو برو توکا، ما ہمدا نشتگاں ادا ڈنا۔ سلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم سلام۔ وائے ڈاکٹر والا کگا گڑیال دے نے۔ بارش میں خیر آ کہ نہیں؟ بیا دادا نند دا۔ تو چکا ایسا نہ تو ایسا نہ ہوش۔ سنبھال ہے شمے اما مکپی۔ چی مسئلہ ہیں دادا؟ وائے ڈاکٹر، یکی را کلگے، یکی را جکگے۔ کلگ جکگ یکے نے۔ بیا بیٹا تو بھی سیڈا۔ شانا شانا چھاتی مور دیا۔ ساکش، ساکش۔ شانا تو چی وارتا؟ شانے سینہ چون جام ہے وا؟ چو گاڑی انجنے کا گڑک گڑک، گڑک گڑک آواز ہے وا۔ وائے ڈاکٹر، اشا وا شیلانچ وارتا۔ نی تو تی دے بس یا مکشن انجن آئے وا ملک مدے، وشن شریں دوائی ملک بدے۔ دادا، ما گاڑیانی مستری نہ ہوں، مردمانے ڈاکٹر ہوں، دوا دارو لکھی دیاں، اودا چی برو دیرے بچکے کرا۔ نام کئے شانے؟ آمنہ۔ تئی نام؟ یا آمنہ ہے کہ سبیر حنیفہ کا دیاں؟ یا ڈبہ گے ہو۔ چاو دا چیزی۔ بچک نشتا ہو دا ہو۔ بیا، بیا، سنبھال۔ یک گنگے ات، یک کرے ات، اے منی دل ءَ گنوکے اتکا۔ او کلندر، ڈاکٹر وا گڑیال دے نی، شوم پورا جاز دے نی کمپاؤنڈر۔ ہاں دادا، پرچی ءَ بدے۔ کمپاؤنڈر، من ترا جنگ اخبارے نہ داتا، اے دوا پرچی من ترا داتا، جلدی کش ہمشانا منا بدئے۔ دادا، آ ہبر تئی صحیح ہے، بلے ادا دوا دارو پیسہ سرا ملی۔ یکی دو وتی 300 پیسے آ، یکی دو کا 200 درمان تی۔ او کمپاؤنڈر، آ گڑیال دے من گپتا چا تو نشتہ منی کرا پیسہ لوٹے۔ بابا، دوئیں پرچیاں زیر برو، ڈاکٹر ءِ کرا دوایاں کن۔ شر، شر، شولا فلم سامبا، بڑا گڑیال دے کرا۔ بیا اے تو بیا۔ ہاں، شو آپاتے۔ او ڈاکٹر، ما اشکتا ڈاکٹر مفتے، آسا ما شومولا پیسہ لوٹ گئے۔ دوا گولی و پیسہ لگی، فیس مفتے، دوا گولی پیسہ لگی، مفتا نیایا ابھی۔ ما سوچتا کہ ادا مفتی ہے، ادا آتکیں شما پیسہ لوٹ گئے تھا۔ آ من گو گوباٹو دے مارا کہ اے ڈاکٹر پیسہ گرے، لچا لچا گوباٹو دے منی ہبرا نزوری، برے مفتی ڈاکٹر، برے مفتی ڈاکٹر۔ بیا عمر گوباٹو بیا۔ ادا و ڈاکٹر پیسہ لوٹ گایا۔ جنہ چکی یلے گئے۔ No, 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 no. شاباش منی شریں چک۔ بیا گوباٹو، اے پیسہ لوٹ گئے۔ منی خیالا اے ڈاکٹر پٹتا، منی لوگی چو شوریں۔ منی دلا حالات خراب بیگا شہزاد، کوٹا بزیر بتاچ۔ بیا گوباٹو بیا۔ ہاں گوباٹو، اے مفتے نام مردمانا لٹگایا۔ اشی لشکری لکھتا داتگی۔ آ شولا فلم سامبا منی کرا پیسہ لوٹ گئے۔ آوانی تک شو۔ آ وت شو۔ نی تو ای گڑیال دے میں آلا مت وقت بگر۔ شرے، شرے، ما پہ ڈھنڈا نہیں دے۔ یا چکا۔ اے شوم چی کنگ ءَ؟ اے گیٹ میٹ بند کتا یار۔ آڑے، چکا پیسہ من ترا بدیاں۔ No, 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 no. پیسہ لوٹے تا شما۔ مفتی ڈاکٹر ہے شما، پیسہ لوٹے تا، زر لوٹے ہاں؟ دگہ زر لوٹی؟ بگو، منی کائیں ترا زر دیاں۔ برو۔ اے، یہ ہمارا کشت یار۔ آشو موتک شو۔